بارش بہت زیادہ ہوئی، جس نی وجہ تو مکان تک چونے شروع ہوئی پے۔ راولپنڈی، محلہ لوہاراں، مریڑ چوک۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت اک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا ہے کہ ماڑے دیکھنے والے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج اساں چھترو چ اپنے گراں وچ موجود ہاں۔ اج کافی زیادہ بارش ہے، ماڑے نال ماڑے چاچا مشتاق صاحب موجود ہے۔ تساں تکنے ہو پے، تے انہاں کول پچھنے آں کہ بارش کیسی ہوئی۔ السلام علیکم چاچو۔ وعلیکم السلام جی۔ سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ اچھا، کیا دسنے ہو کہ بارش ٹھیک ہوئی گئی؟ بارش زبردست پترا، زبردست، موسم ٹھنڈا۔ تے اج انجوائے کرنے ہو پے؟ اج انجوائے پترا، ہن بس مچھیاں کی جائی رہے ہیں انشاءاللہ۔ ہاں جی، اج ساڑی تیاری ہے جی، مچھیاں ہی جانے، تساں تکی سکنے ہو۔ اے وی سجے وے تے میں وی سجا ہویا۔ اج اساں انجوائے کرنے آں پے بارشاں وچ۔ تے ہن ساڑی تیاری ہے مچھیاں کی، تے اگر مچھی لگنی ہے تو اس نے حوالے نال اک الگ تو ولاگ تساں دسیا جاسی۔ بڑی بارش لگی ہوئی ہے جی چھترو ڈیمے پر۔ اساں کھسے چ موجود ہاں اپنے چ اس ٹائم۔ تے تساں تکنے ہو پے کہ بارش کتنی زیادہ لگی ہوئی۔ راولپنڈی، محلہ لوہاراں، مریڑ چوک۔ مریڑ چوک۔ جناب، اے سارے محلے لوہاراں نے گلی ہے، اتھوں تکی سکنے ہو کہ کتنا زیادہ اتھے بارش ہے، پرنالے بگنے پے، پانی بہت زیادہ جانا پیا۔ بہت زیادہ بارش ہے جناب۔ باڑیاں چ تکی سکنے ہو، سبزہ جڑا آ، او اگنا پیا۔ بارش کافی زیادہ لگی ہوئی۔ اک گئیاں بارشاں کھلتیاں وا۔ بارشاں نی صورت حال، کافی زیادہ بارش ہونی پئی چھترو ڈڈیال آزاد کشمیر اچ۔ اے بارش تو نے نال نال اساں تکو باڑیاں پانی پانی ہوئی گیا، باقی سبزہ وی جڑا ہے اگیا وا باڑیاں وچ۔ کافی زیادہ ہے۔ اے پرنالے بگنے پے۔ بجلی چمکنی گجنی۔ بارش بہت زیادہ ہوئی، جس نی وجہ تو مکان تک چونے شروع ہوئی پے لوکاں نے، جنہاں نے سیمنٹ آلے سے، فرش پیو سے، انہاں او چونا شروع کری کندا۔ او پر ملی بانے سیمنٹ وغیرہ بائی تے یا ٹاٹ بائی تے او پانی روکنے نی کوشش کرنے پے۔ بارش کافی زیادہ، جس نی وجہ تو مکاناں چونا شروع کری کندا۔